علی جڑا انہیں نظر انداز کرو اس ظلم ہے تاریخ دا کہ لوگوں نے رولا پاتا کہ علی کی ہے میں کہ وہاں دا پڑیا کہ نام راد ناس بھی ہے انہیں سویرے آکھا لیا ہو کوئی بندہ جڑا میں نے مرغی زبا کر نہیں کوئی بندہ لبا وہ کہاں گا یار میں نے مرغی زبا کر رہی کوئی نہیں لبدا علی ابن طالب نے صبح دے وقتی 60,000 مسلمان مار شدیا اے ہو جب بے ایمان امام بنے علی مجرم ہو گیا قرآن پہ عمل کرنے والا کہ باغیاں نہ جنگ لڑو ایک کلمہ گولا جبا لیا کہ اما ایسا ماں ہے ہن نہ لے کے کراچیوں لکھی نا خلف بیٹا ہاں علی ناریک پتر ہے جڑا ماں نہ لڑیا رسول آندا ماں دی غلطی پڑھوں گا سارا علی مجرم بڑا جنہیں کوشش کی تھی کہ سر دے کے دوبارہ بحال کرنا بحال نہیں ہوئی سر چلا گیا سازشی گروہ کامیاب ہو انہوں نے اپنے کام جڑے سے کر لے سب حدیثاں نہ ثابت کروں گا کہ تین جنگاں لڑیاں تین علی رسول پاک نے مور لاتی کہ علی حق تے ہوگا اور یہ بھی وہ نقطہ جتے پڑھوں گا تھوڑے سامنے نہ اہل حدیث دا نہ فقہ والوں کا نہ شیعہ دا پوری امت کا کوئی اختلاف نہیں کہنا ساری جنگاں چلی حق سے جی دوجے گروہ کی سی کوئی آدھے غلطی تھے کوئی آدھے گناہگار تھے انہوں کا کی حق غلطی ہوئی ہے یہ گناہ او بکھری گئے مگر کسی امت عالم نے اختلاف نہیں کیتا کہ انہیں تین ہی جنگاں حق علی دے نال سی مصیبن فل انہیں جنگاں حق وہ نال اس گلوں مشکوک بنا جہاں بچہ ٹکرا سارے استاد دس علی جھوٹا پوری امت کے جماعت کے خلاف پوری امت اہل حدیث اور اہل فقہ اور شیعہ سب اتفاق رکھتے ہیں کہ حق علی دے نال سی اور کیوں نہ ہوتا جو رسول اللہ نے کیا مگر خراب کر دیتا سارا کام سمجھے کوئی نہ کسی کا معاملہ نہیں ہے اس ذات کا معاملہ جلی اللہ دے رسول اللہ علیہ السلام فرمایا سلمان الفارسی نے قید کر دے من احب علی فقد احبانی جس علی نہ پیار کیتا انہیں میرے نہ پیار کیتا و من ابغض علی فقد ابغضنی جن علی نہ بغض رکھا انہیں میرے نہ بغض رکھا یہ سرکار دو عالم دا فیصلہ تسی اللہ دے رسول دے ایسے پیارے نہ جنہوں حضور نے آکھیا یہ میرے تو وکھرا میری جگہ سمجھ اور یہ بھی خطبہ دیتا من کنت مولا فعلی مولا جلدی امام ابن حجر فتح الباری فرماؤں دے کہ دیں صحیح اور حسن سندہ بے شمار اس بندے دے خلاف ہو جڑا اس دا کتا پونکدا کدی کو کسے دی حمایت کردا کوئی نہیں حضرت علی دے پیش پے بڑے بڑے امام ابن تیمیہ اور شاہبری اللہ جیسے ہاں سے میں نے گلا کہ وہ کیویں لکھ دیا کلی نے یار کی کیتا اپنے زمانے سر مسلمانوں نے لڑتا رہا کم بختو اللہ دے رسول نے جو جتی گنڈ نے آکھیا سی تواڈے سامنے پیچھے حدیث پیش کر چکا کہ میں قرآن دے اتر تے جنگ لڑی تے ایک جڑا نا وہ قرآن دی تعویل تے جنگ لڑوں کلمہ گو جدو بگڑ جان گے ادو لڑو ابو بکر عمر نے آکھیا رضی اللہ عنہ اسی ہاں فرمایا نہیں وہ جڑا جتی گنڈ جنہوں رسول نے آکھیا نہیں جنگ لڑنی چاہیے مسلمانوں تسی وہ پیر پی گئے ہرے خدی سے پاک جا حوالہ پچھلی واری نہ ملیا نکالنا میں سکیا اگر نشان سی وہ یہ سی کہ حضرت چلی جنہوں نے جڑا دسیا کہ رسول اللہ مینوں دس گیا سی بھی یہاں چو منافق اور مومن ویکھنے ہون گے نا تو پکا قاعدہ تینوں دس دینا جڑے تیرے نال پیار کرن گے وہ مومن ہون گے جڑے تیرے نال دشمنی کرن گے منافق ہون کلمہ پڑھیا ہوگا اسلام وغیرہ کوئی نہ ہوگا تو ہے مسلم شریف دی حدیث ہے باب بیان نقصان ایمان اے 60 صفحہ نال امام نبی دی شرح قال علی حضرت علی رضی اللہ عنہ آکھیا والذی فلق الحبۃ وبر النسمۃ او اللہ دی قسم ہے جن نے انگوری نو پھاڑیا تے دانے کڈے وچوں پودے اگاؤں اور جڑا جانا پیدا کردا او اللہ دی قسم ہے انہ لاحد النبی صلی اللہ علیہ وسلم لیا نبی امی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مینوں تاکید کر گئے سی مینوں یہ دس دتا سی کری اللہ یحبنی الا مومن ولا یبغضنی الا منافق کہ تیرے نام محبت نہ کروں گا سوائے مومن دے اور تیرے نام بغض نہ کروں گا سوائے وہ جس منافقت بڑی ہوگی بے ایمانی کا کوئی شعبہ ہوگا تد کروں گا ورنہ جڑا ادوں تو اسلام دا حامی اور سمجھ چنڈا چکیا جدو کسے کلمہ نہیں سی پڑھیا چھین لیا اعزاز حضرت علی دا بے نہیں فلاں نے پڑھیا فلاں نے پڑھیا رب گواہ دے حدیث دی کتاباں دعائی دی دیاں کسے کلمہ نہیں پڑھیا حضرت علی نے پڑھیا تے خدیجہ نے پڑھیا باقی سب نے پچھوں خبر ملی ہے رسول اللہ اپنے گھر چائے گل کیتی ام جی سارے تو پہلی مومنہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ جنہیں گل وہی دی سنی ایمان لیائی اے شرف انہوں حاصل ہے پھر علی نے سنیا کیونکہ 7 سال دی عمر تو باپ تو حضرت نے لے لیا سی حضور دی گود پڑھیا رسول اللہ دا بچہ سی اس پڑھیا اور زید بن حارثہ نے پڑھیا غلام جڑا پالیا سی اے سب نو حضرت ابوبکر دنیا نے اطلاع ملیاں مگر حکومت دے زور نہ دعائی مچاتی کہ سلام فلان نے لیا فلان نے کسے نہیں لیا حدیث دیاں کتاباں کڑھ لو اول من سلم علی ابن ابی طالب سب تو پہلا علی سی مگر کی جائے
وہ سارے امتیاز کھو لے تمگے چھین لے لوگوں نے لا لے کہ تینوں دینے آ مزار رسولہ کی مدد کرتا تو بدر چومیاں قتل کرتا رہا وہ تو این مارے دکھنگ چو امر بن عبد وہ ماریا تو خیبر چوں انہوں قتل کیا مرب نو لیلا مزا انہاں دین دی خدمت تینوں آ سلا دتا ہی بھائی تو بدنام ہے اور تیرے ممبران سے لانت ہوں ہے اور حدیث کی کتاباں جب پڑھنا میرے خون دے آنسو نکلتے ہیں تہذیب و تہذیب اور میں دسوں گا بچوں کہ سارے مدارس سے لے جاؤ اور شیخ الحدیث نو دیو کہ کیوں وقت آیا کہ جیسا بچے کا نام علی سے انہوں نے نام علی چھڑ دیتا اور اس پہ امام لکھتا اس پاروں کہ بنو امیہ نے سارے ملک حکم دیتا سی کہ جس بچے کا نام علی معلوم ہے قتل کر علی نام کا کوئی بندہ دندہ نہیں چھڑنا چاہیے علی نے وہ مصیبت ویکھی کہ 90 سال ممبران سے لعنت ہوئی جمعے اور عید کے خطبے کہ علی اور اس سے محبت رکھنے والوں پر لعنت ہے اور حضرت ام سلمہ نے آکھا راوی نو خدا دی قسم تواڈے ممبران سے اللہ دے رسول نو گالاں پیندیاں انہاں آکھا کون حرام دادا کردا انہاں آکھا کہیں دے کہ نہیں علی اور اس سے محبت رکھنے والوں پر لعنت میری زندگی گزری رسول اللہ دے گھر سب تو ود کے محبت حضور کردے سن اس تو کتھے مار جاندی علی غریب ملون ہو گیا وہی اولاد جڑی سی وہ دکھ چلن لگ پئی اور ساری امت یہ ہو گیا کہ کسی علاقے سے اڑی نان آدمی پکڑا جائے قدرہ تہذیب و تہذیب پڑھو کی مصیبت آ گئی سر چھپا چھپا کے الٹا سید نام امیر المومنین یزید اور نظمہ یزید تیرا نام مٹایا نہ جائے گا یعنی اجے بھی نتھا دا موجود ہے توبہ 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 کچھ خدا دا نام منو مالو اسحاق نو کوئی اس بارے چپ نہیں کرا سکتا نہ روک سکتا میرا تے بخار سال پر جڑا خری میں اتنا کتنا زندہ رہی خلافت اسلامیہ علی ولی ہے مجاہد گے شیر یزدان ہے حضور نے یہ کہا تھا وہ کل ایمان ہے حضور نے یہ کہا تھا وہ کل ایمان ہے حق ان کے ساتھ ہمیشہ حق ان کے ساتھ ہمیشہ اور اس کے ساتھ علی